اڙي ها يار، عارف آهي توحيد کي فون ٿو ڪيان. هلو، ها ابا، ها توئي، عارف ڪاٿي آ؟ اچو يار، گهر ڏسي آ نه جيڪو ٺهي پيو اهو ٺهرايو آ، اچو اچو. ٽائيم نه آهي يار، ٽائيم به وڏو گذري ويو. واچ، اڙي واچ ته آهي ڪونه، وري ٿو فون ڪيان. هلو، ها عارف، او توحيد، ها ها ابا، پهتو؟ اڃا هاڻي ٿا وڃو؟ نڪرو يار، جلدي نڪرو، نڪرو. هلو، صحيح آ، صحيح آ، صحيح آ، صحيح آ، جلدي چئو عارف کي به جلدي چئو. صحيح آ، صحيح آ. اڙي فون ٿي اچي، لڳي ٿو پهچي ويا. هلو، دروازو نٿو لڀجيو. هلو، مان پاڻ ٿو ٻاهر اچان. صحيح آ، مان اچان ٿو، اچان، مان پاڻ ٿو اچان. اڙي اچي ويا، اچي ويا، خير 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 آهي. ويو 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 ته ويو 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 مان ويو ويو ته مان اچان ٿو. آيو ابا، ڀلي ڪري، ڀلي ڪري. ٻيو ته چئي خير آ؟ خوشحال آ؟ خير. اڙي گهوٽڪيء پڙهي نه چشمو هيئن پائبو آ، هيئن پائي. گهوٽڪي ۾ لڳو نه هي پڙهيو، ٻاهر اسڪول جو آهي. ٻيو خير لڳو پيا؟ اسٽائل. ها، ڪاٿو هي ڀلا؟ ايڏا ڏينهن چيو مان اچو اچو، گهر ٺهي پيو، اچو. سڌو ٿي ٿو ويهي نه. هي صوفو ته ڀلي برانڊ جو ليدر جو ٺهيل. ها بس ٿو سڌو. خير خير آ، کٽ پاڻي ڳالهه سکي ويندو. هي توهان ٺهرايو آ؟ ها ها بابا، هي ٺهرايو بس، محنت خون پسيني جي ڪمائي آ. هنن ۾ سرون ته ڪونهن لڳل. ها، سرون لڳل آ منهنجا جهڻي ۾ جيڪي پلستر ٿيل آ، پوء مٿان رنگ ٿيندو آ. سپلستر؟ ابا سپليسر نه، پلستر. پهريون سر لڳندي آ، پوء سري کي جڙندو آ، پوء مٿان وري ان تي پلستر، پوء رنگ ٿيندو آ، تڏهن ظاهر ناهن ٿيندا. هي فاصلي فاصلي ۾ جيئن نئين زماني آ، ائين ڪرايو سڄو سسٽم اٿئي. پئسو ڪمايو آ غريبون يا اسان جي هاڻي گهڻ لڳي پئي آ، ائين وڏي وردي ائين مذاق ڳالهه آهي يا. آفيسر، پوليس آفيسر هو؟ مان ڪانسٽيبل آهيان. اهي شاڪون نمبر ڇا آهي؟ اهو پوليس ۾ وڏو وڏو ته 3 5 4 ڪول لڳڻ وارا هوندا اٿس، اهو هوندو آ في الحال ڪونه پر لڳڻ وارو هوندا اٿس. ها. مان به اپلاء ڪئي هئي ڪهڙي معنيٰ پٽيالي ۾. سائين تون سڌو نه ٿي ويو يار پهريون. پٽيالي ۾ ڪئي هيم معنيٰ نصيرآباد ۾. ها. هاء اسڪول اٿئي نه. ها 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 اتي ئي به مان پڙهيو، منهنجا بابا ڏاڏا سڀ اتي پڙهيا اٿئي. اڃا به پڙهيا اٿئي منهنجا وڏا يار، مان پاڻ هتي. هاڻي بس محنت ڪري چڙهي وياسين، امڙ جي دعا هئي پوليس ۾ لڳي وياسين. سڌو ته ٿي ويا، افار ته ڪرن نه پوليس ۾ کڻندئي. ٿورو پوئتي ائين ٽيڪ ڏي، ائين صفا سڌو ائين نه نه ائين سينو ائين چوڙو ڪري ويهه ائين باقاعده سان. ها اڙي دا ڪونه ڪرندي آهي، اڏندو نه آهي، هتي اسان کي پيو هوندو آهي، وڏو ڀلو ڪري ورتو. هي نه ڪر دا منهنجا سائين، اها الماڙي آهي وڏي، توکي ڪهڙي خبر انهن ڳالهين جي. ابا اسان ڳوٺ جا پينٽنگ ۾ ڏسي ڏسي اکين ۾ سور پئجي ويو آهي. اهو جيڪو اي بابا نه هي ٽيڪنالاجي ڪمپيوٽر جو زمانو آهي هاڻي، اڳلي زماني ڪمپوٽر هي ٽيڪ هي ڪمپيوٽر آهي هي هي ڪمپيوٽر هي وڏي ٽي وي آهي، هن ۾ دنيا سرچ ٿيندي آهي. اڙي خيال رک هي ڪي بورڊ وڏو 2000 ڪي بورڊ اٿئي. اڙي هي من موبائل آ. موبائل نه آهي ادا، هي ڪمپيوٽر آ، وڏي ٽيڪنالاجي شي آهي، هن ۾ ماڻهو ڪمائيندا آهن لکين، مان پاڻ سمجهه نه مون ڪمايو آ. معني هي هي. اي بابا تنهنجي اسپيلنگ، تنهنجي اسپيلنگ لک هاڻي. نالو ڇا اٿئي؟ عارف علي ها نه؟ اي I R F, Arif, وري اسپيس علي، وري سو ل ڊي. اهو اتي اسڪرين تي لکجي ايندو. ابا نه ڪري يار منهنجا بابا، لکين رپين جون شيون آهن، هٿ ڪيئن ٿو هڻين؟ اڙي قائد اعظم جي. اڙي قائد اعظم ئي ناهي، ليمپ آ چريا، رات جو اوندهه ڪو ناهي، ٻار به آ ته گهڻي اوندهه نه ٿئي ڪمري ۾. ڪيمپ؟ يار ليمپ آ منهنجا بابا، تون ڇو ٿو ان کي وٺين؟ تون هليا ويهه ري ته مان تون لاء چانهه وغيره ٺاهي اچان. ويهه ته مان توکي توهين سان به ٿئي حال احوال ڪرڻ ڏي. اڙي مائوس آ يار هن کي پرسٽيٽ ڪرڻ وارو رک ته ويهه ته سهي ويهه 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 توهان توهان لاء چانهه پاڻي کڻي اچان ويهه. ٻيو تو هي ته خير آ تون به ته سڌو ٿي ويهه نه سڀ ڀڻا سڀئي ڪي ڪهڙا ٻارڙي وارا آيا پڙهيل ڀڃن تي منهنجو صوفو دس ٽنگون هيٺ ڪري ٽنگون هيٺ ڪري کٽ بٽ لاهي عبدالنبي وانگر نه ويهه هي سڌو ٿي ويهه ڪجهه اهو به کائڻ وارو ڪيئن ويهندو آ. ڦرڻ واري مشين آ. اڙي ڦرڻ ناهي هي رولر چيئر آ. نه. چپڪڙي ويهه تون. ويهه ويهه. حال احوال ڏي تعارف ڪرائي پنهنجو ڇا ٿو ڪرين اڄ هن چپڙي کي ڪهڙو کڻي آيو او او ابا او او ويهه ڏي دا او او ڪهڙو کڻي آيو هاڻي هن روٽي ڪوڙا ناهن آهن آهن ڪوڙا هتي ويهه. ايڏو وڏو ڪيلن جو ڇنڀو. ڪيلن جو ڇنڀو ناهي اهو به سڄو ڏينهن بيٺو هوندو ويهه توکي لڳو پيو آهي. تعارف ته ڪرائي نه پنهنجو ڇا ٿو ڪرين اڄڪلهه. مان دا مان پڙهائي ڪندو آهيان. جنهن ڪري پيشڪش ٿي ٿو وٺين سڌو ته ٿي ويهه نه ڇا ٿو ڪرين اڄڪلهه. مان پڙهائي ڪندو آهيان. پڙهائي کان علاوه ٻيو ڪو. هي به ڇا آهي. هيڏي ويهه ته. ڇا هي گهر ڇا لاء ٺهرايو اٿئي؟ اڙي ٿو ڪتئي هيڏي ويهه هيڏي ويهه. هي مڇرن جي مارڻ واري آ جليبيون هاڻي ختم ٿي ويون هن ۾ وجهبو آ ته مڇرن کي ماريندي آ ويهه. اهو پر آهي نه ڌماڪو ته نه ڏيندو. اڙي نه ڏيندو تون منهنجو صوفو ٿو ڪرائين ويهه ويهه هتي ويهه. ابا هي ڪهڙي کي وٺي آيو آهين يار عرف. ابا هن ڪهڙي گگ کي وٺي آيو آهين تون. هي منهنجو سوٽ آ. سوٽ تون ته ڪجهه ته گهوٽڪي جو پڙهيل آهين ته وارهه کان به چڙهيل آ الائي ڪاٿو هن کي پڙهائي آيو. نه. هن کي سڌار ڪجهه عقل وقل سيکار جاڏي چئبي ڏس هٿ ٿو وجهي ويهي رهي تميز سيکاربي آ ڪجهه ويهڻ جي. تنهنجي ٿو عزت ڪران ته ڏاڙهن مڇن وارو ٿي آيو آهين تاڻي خبر نه پئي اٿئي ڪيئن سيکاربو آ ٻار کي. نه هي قائد اعظم پاڻ پائيندو. اڙي قائد اعظم ڇا چوين ٿوڪ اٿئي. نه ڪر يار هي قائد اعظم نه ليمپ آ. ٽيمپ هلندي آ. ها مان ڪهڙا نو ڦاسي ويو آهيان مان اڄ بندوق ته جو مونکي ٻڌل هلي ته ٻه ٺوڪيا. ڪهڙي دنبوڪ؟ ابا دنبوڪ نه بندوق هجي ته. ڇا چوان هاڻي توکي ٻه منٽ تائين فون ٿي اچي. هلو هلا ڪاٿي پاڙي ۾ ئي ها هل صحيح آ صحيح آ ها ها يار آهيان هڪڙا ٻه وٺي هنن کي گول ڪندي گڏي هڻي ڪڍان ٿو پهرين موڪليان ٿو هنن کي کارائي ڪري ڪڍي ايندس ها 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 صحيح آ. 3. ها بابو. ٻئي چالو ڪري. نه نه ڪٽ. هي بابو ڪيتري ۾ وين جا شيشا. اڙي وين جا شيشا نه هاڻي مان هتي منهن رکندو آهيان پنهنجو هلي آ ٻاهر برياني ٿي ورهائي جا. اڙي پلال وري ڪاڏو آندئي. اڙي ناهي پلال ناهي پاکاڙي ناهي. هي وين جا شيشا ڇا لاء هڻيا هل تون وڊيو کي نه وڌائي هل ته هل ته هل ته عارف کي مان وٺي ٿو اچان هل. ڪاٿي يار الائي ڪهڙي گگ کي وٺي آيو آهين گهوٽڪي ۽ ائين سڌو پائي هل ته ٻاهر برياني ٿي ورهائي ڏي. برياني؟ ها وڃ وڃ. جام اڇا. ٿي آ مان پنهنجي دوست چيو آهي توکي گهر لاء به ڏيندو پوء کڻي وڃجان. ها تون اچجان مان توکي کولي.